ننا کل ئنا ارادہ ہندادے کہ نن تو اسیکا معاہدہ کیر، ننا انت حق اسے اوتون نن تو ہیت کیر، ننا ہرا حق ءِ اودے ننے پار۔ اگر ننا حق افک، نن ایہن پیش تمانن تو او بھی ننے پار۔ دا کل سنگت آک ہموفکو ہرا ایک آن، 1 سے لے کر 10 تک ہرا دوڑ ٹی بسنو اور پوزیشن ہولڈر کل تا ٹیسٹ بھی پاس کرینو، انٹرویو بھی پاس کرینو، تو دا کل ہمو سنگت آکو۔ اور نن لسٹ ٹی خنینہ ہندنو بندغ ارے ہرا بندغ آک داڑے موجود متنو، گڑاس کوئٹہ ٹی مسنو اور اسٹ ئسے نا ننے پاننگ ٹی ءُ کہ دبئی ٹی تولوک مسنے، ہرا ٹائما داڑے دوڑ مسنے، انٹرویو مسنے، تو ڈی سی صاحب انٹرویو ہلکنے ننے آن، تو او بندغ دبئی ٹی مسنے، اونا آرڈر آک داڑے مسنو، شاید ڈی سی صاحب تو آن لائن دوڑ ہلکنے ای آتا یا آن لائن انٹرویو کرینے تو تا، دا ہیت آک مسنو۔ تو نن دا کل سنگت آک داسہ ہندا مشورہ ءِ کرینن، اگر ننے حق ملتو، نن داکا لانگ مارچ کرون کوئٹہ اسکا۔ اگر داڑے نن تو ہچو انت متو، نن کوئٹہ آن اسلام آباد اسکا کرون۔ اور ای کل سنگت آتا شکریہ افک اور دا میرٹ افک، داٹی کل سلیکٹڈ ءُ۔ گڑاس پارٹی لیول آٹو، گڑاسے آن پیسہ ہلکنو، ہمو بندغ آکو ہرا پیسہ تسنو اوفتا پنک اریر۔ اور گڑاس ہرا بھلا بھلا ایم پی اے، ایم این اے پن کپنہ تا، لیکن او کل اریر داٹی انوالو ءُ، اخس پارٹی ارے، اوفتا بندغ آک بھی اریر دافتے ٹی۔ اور نن تو گڑاس ثبوت ارے، گڑاس نا بھاز ثبوت ارے نن تو، اور او کل ثبوت آتے نن عدالت ٹی پیش کرون، گڑا ہموڑے نن تینا کیس ئنا انتے کرون۔